آمين يسوع كريستوس ود أملاخ قويتايو كبرنا أملاخ هون لما عالتي النريو أبز حلفة كلهم أحواتنا زقل قولنا ببزح من قدي إجزابير أملاخنا تزاربنا يزاربنانيو معلت دما قويتاي يزاربناي مغنياتو ناي معلتاوي هيوتنا مرحي نسوس لزخونا إجزابير مسكن نزال معلت دما إجزابير قالوا انتي الدليلنا لو خبرنا أملاخون بيسوس كريستوس أبلوكاس معرف 10 زلوسي انتي له دك مزامرت يسوع كريستوس حدا غزي غويتا مخري كهبهم كلس كمزيلهم مخري هبهم راح 10 كنبب يمو مأتوي فننا እግዚአብሔር مسكن كبرنا أملاك هون حدا غزي يسوع كريستوس እና ማዕዶም كله እንዳመኸሮም كله ዝበልዎ ደቂ መዛሙርት ድማ كمزيلهم غويتا ሽም ኢየሱስ حقاقكم عطوق مبارختكم بروح يخون نسخاتكم غويتኦም ካብ መርዓ ክሳዕ ዝምለስ ዝጽበዩ እሞ መጽኡ ኮሕኮሕ ምስ ኣበለ ብኡብኡ ዝኽፈተሉ ሰባት ምሰሉ እቶም غويتኦም ክመጽእ ከሎ ነቂሖም ዝረኽቦም ባሮት እቲኦም ብጻኒኦም ተዓጢቑ ኣብ ማኣዲ ከም ዘቐምጦም ቀሪቡውን ከም ዘገልግሎም ብሓቂ እብለኩም ኣለኹም ኣብ ሳልሰይቲ ወይስ ኣብ ካልአይቲ ወይስ ኣብ ሳልሰይቲ حلواليتي بمسيو كم زي انت رخبهم اتم بارت اتيهم بصانيهم جناخ ازي فلوتو بعل بيت نتاسرع از متقلا غزي انت زفلت اس من قحي بيتو قطعات كتقعات كلاون سق اي مبالن نيرو نسخاتكم دما ودسب زي حسبكم غزي كمصيمو التدالهم كونو بيتروس كا ويتاي ازي مسلازس نانا ديخا اتبلو زلها ويس نقول إخابلو يبلنا እግዚአብሔር መስገን ኣብዚ ኢየሱስ ክርስቶስ ምሳሌ ገይሩ እንታይ ይገብሩ ማሎ ይዛረቦምን ይምዕዶምን አሎ ከመይሎም ክጽበይዎን ከመይሎም ድማ ክማላለሱ ከም ዘለዎም ገይሩ ምሳሌ ከም መርዓዊ ገይሩ حقاقهم عطق ይኹን መባርትኩምን ብሩህ ይኹን ኢሉ ክዛረቦም ከሎ ጴጥሮስ ከኣኒ ኣሞን ጎንታይ ኢልዎ ሓደ ሕቶ ኣቅሪብሉ እዚ ትብሎ ደለኻሲ እዚ ትዛረበና ዘለኻሲ نعنا طرح دي ولا نقول يلو እግዚአብሔር መስገን كبرنا أملاك دسيلات النزا حتى بيتروس كأ بويتاي إز مسلازس نأنا دي خا تمسلو زلخا ويس نقول إخابله حجي بويتاي كريستوس እግዚአብሔር መስገን ندك مسامرتو قطتا تخزبله حقي يزغزاربوم نيرو እግዚአብሔር መስገን أبز خا بمسلا غيروس اتمسلات زاربو زلخا سي نعنا دي ولا نقول السبيو يلو እግዚአብሔር መስገን أملاك انتبتي كل جزء يزاربنا إخواتي እግዚአብሔር መስገን نعنا ديو زاربنا زلو نخالق دي إذنا يكوننا تاين قبرون نسمعون تايدا نعنا يزاربنا እግዚአብሔር መስገን أملاك مبزحتو جزء يتنققنا يمعدنا يتبابعنا يبرتعنا كتنققنا كل جزء فرحتكم كونا يكون عند تنققنا تايدا أنا عنا زتأكم كون كل مالتي حد جزء خا قويتا خا يبرتعنا تبعتك أيهبنا أفتزت أنققنا أبقى نجارات الرجلنا خينا أتوا وما خي قد أنا يتأنققنا እግዚአብሔር መስገን أبقى لجلا خاني كاين فرحه تبعنا خنا أتوا خا تبعت زلوق الجير خا يزاربنا እግዚአብሔር መስገን ስለዚህ እግዚአብሔር بكل وجن تايز جبرنا يزاربنا يخبرنا أملاكون أبزيت أقمنا نجر أبزي هنسنا نجر تهاويخنا خينا أتوا وما خاين قدا كل جزء قويتا نقحو تتأنققوا لبومو إلو يلبونا يهبنا እግዚአብሔር መስገን أفتخن برتعال زجبأنا أفتخن حيلو لزجبأنا أفتتبعت كن مال زجبأنا أفتخن فرح زي جبأنا نجر كأني أجهم أنا مساهمي برتو حيلو خا أنت يجبر يبرتعنا እግዚአብሔር መስገን ስለዚህ እግዚአብሔር بكل وجن مهرنا يخبرنا أملاككم ኢየሱስ ክርስቶስ ወይታን أملاكني خبرنا أملاككم لما علتي نريو كمتي زحلفة أمان حونا بزعبة بيت كريستيان أب حبرة صبوق غيرو أستمهيرنا نيرو እግዚአብሔር መስገን نفس وقفنا دما بسومون زمهاركم منان زمحلالوفكم منان قال بتعمي هناصي طقامي زربح قال እግዚአብሔር መስገን نا لو معلت دما صاوعيت ወይ ድማ ሕሬት ወይ ድማ ቤተ ክርስቲያን ተጸዊዓ ተጸውዐት ንሓደ ዕላማ ተጸውዐት ያይልና ክንርኢና ማለት እግዚአብሔር መስገን እንሪኦ ቃል ኣምላኽ ሎ معلتي
ዘጻአት ይክኸውን ኣብ መልእኽቲ ዘፍጥረ ዘኦሪ ዘጻአት ይክኸውን ካብኡን ናብ ሓድሽ ኪዳን ገጽና ክንመጽእ ኢና ዘጻአት ዝብል ብባዕሉ እቲ መጽሓፍ ናይ ዝወጹ ወይ ድማ ኣብ ምውጻእ ዘለው ክኸውን እዩ ዝሕብረና ከም ዝኾነ እዩ ዝነግረና እግዚአብሔር መስገን እና ኣብ መንገዲ ዘለው ኣብ ምውጻእ ዘለው ኣብ ምኻድ ዘለው እዩ ዝሕብረና እቲ ዘጻአት ዝብል ነገር ማለት እዩ እግዚአብሔር መስገን ኣብ ጉዕዞ ዘለው መገዲ ምጅማር ዘለው ይዘሪኤና እግዚአብሔር መስገን እና ኣብዚ ክንርኦ ከለና ክብርና ኣምላኽን ኩልና ከም ንፈልጦ ቃል እግዚአብሔር ከዓ ከም ዝነግረና ደቂ እስራኤል ናብ ግብፂ ብምኽንያት ጥሜት ኣብ ሃገሮም ብምዃኑ ናብ ግብፂ ምስ ወረዱ ዮሴፍ ኣብኡ ስለ ዝነበረ ኣብ ምድሪ ጌሾን ምስ ተቐመጡ ነዊሕ ግዜ ነዊሕ ዓመት ኣብኡ ተቐሚጦም ከም ዝበዝሑን ከም ድፈረዩን ይነግረና ቃል እግዚአብሔር መስገን ምድሪ ጌሾን ንደቂ እስራኤል ናይ በረኸት ምድሪ ነራ ኣምላኽ ዝባረኻ ምድሪ ነራ ታ ምድሪ እቲኣ ዋላ እኳ ኣብ ውሽጢ ግብፂ እንተኾነት እግዚአብሔር ግን ዝባረኻ ምድሪ ነራ ንዓኣቶም ናይ በረኸቶም ምድሪ ነራ እግዚአብሔር መስገን እዚ ኩሉ ደቂ እስራኤል ካብ ስደቶም መጺኦም ብምኽንያት ጥሜት ሓዎም እግዚአብሔር ድማ ንሓዎም ዮሴፍ ሕሊፉ ብበረኸት እግዚአብሔር መስገን ክቕበሎም ከሎ ኣብኡ ንርኢ ክብርና ኣምላኽውን ን330 ዓመት ድማ ኣብኡ ብበረኸት ጸኒሖም እዮም እግዚአብሔር መስገን ዳሕራይ ግን እንታይ ይብለና ቃል እግዚአብሔር ንዮሴፍ ዘይፈልጥ ንጉስ ከም ዝመጸ ይነግረና ማለት እዩ ስለዚ ደቂ እስራኤል ከዓ ብዘይ መጠን በዚሖም ብዘይ መጠን ፈርዮም ብዘይ መጠን ከኣስተሲኖም ስለ ዝነበሩ ከዓ እቲ ሓድሽ ዝመጸ ንጉስ ዮሴፍ ዘይፈልጥ ድማ እዚኦም በዚሖም ምስ ጸላእትና ኮይኖም ክወርና እዮም ኢሉ ከዓ ንደቂ እስራኤል ሓደ ነገር ስራሕ ከኽብደሎም ከሎ ንርኢ ማለት እግዚአብሔር መስገን እስከን ተንበብናዮ ደስ ይብለና ተቃል ኣምላኽ ኦሪት ዘጻአት ኣብ ምዕራፍ 1 እቶም ናብ ግብፂ ዝመጹ ደቂ እስራኤል ስሞም እዚ እዩ ነፍሲ ወከፍ መምስ ቤተሰቡ ምስ ያዕቆብ መጹ ኢሉ ድሕረይ ኣብቲ ቁጽሪ 6 ዮሴፍን ኩሎም ኣሕዋቱን እቲ ወለዶ ኩሉ ከዓ ሞተ ደቂ እስራኤል ተፋረዩ ሰሰኑ በዝሑ ድማ ኣዝዮም ከዓ በርትዑ እቲ ሃገር እውን ብኦም መልአት ይብለና እግዚአብሔር መስገን ኣብዚ ካብ ወለዶ ናብ ወለዶ እንዳበዝሑ እንዳተፋረዩ ከለው እቶም ኣሕዋቱ ዮሴፍ ባዕሉ ሓሊፉ እዩ ብዕድመ ጸጊቡ ኣሕዋቱ ኩሉ ሓሊፎም እዮም ዕድመ ጸጊቦም ግን እቶም ወለዶ ናይ ደቂ እስራኤል ግን እናተባዝሑ እናፈረዩ እናሰሰኑ እናበዝሑ ነታ ምድሪ ከም ዝመልእዋ እዚ ጥራሕ ኣይኮነን ምብዛሕ ጥራሕ ኣይኮነን ምስሳን ጥራሕ ኣይኮነን ምፍራይ ጥራሕ ኣይኮነን ሓይሊ ከዓ ነይርዎም ብርቱዓት ከዓ ነይሮም ኣዝዮም ብብርቱዓኦም ብሓይሎም ዝፍለጡ ሰባት ነይሮም እግዚአብሔር መስገን ሓይሎም ድማ እግዚአብሔር ነይሩ ሓይሎም ድማ ኣምላኽ ነይሩ እግዚአብሔር መስገን ኣብ ምድሪ ጓና በዚሖም ኣብ ምድሪ ጓና ሰሲኖም ኣብ ምድሪ ጓና ፈርዮም ኣብ ምድሪ ጓና ከዓኒ ብርቱዓኦም ተራእዩ እግዚአብሔር ስቂሎም ድኹማት ኣይነበሩን ተዘይከውን ነይሩ እቲ ንዮሴፍ ዘይፈልጥ ዝመጸ ንጉስ እንታይ ምበለን ነይሩ ክትንስኡና እዮም እዚኣቶም ኣይምበለን ነይሩ ኣብ ቁጥሪ 8 እንታይ ዝብለና ኣብ ግብፂ ከዓ ንዮሴፍ ዘይፈልጥ ሓድሽ ንጉስ ተንሰአ ንሱ ድማ ንህዝቡ እንሆ ህዝብ ደቂ እስራኤል ካባና በዝሑን በርቱዑን እምበኣርኬ ካይበዝሑ እሞ ውግእ ምስ ዝለዓለና ንሳቶም ድማ ምስ ጸላእትና ሓቢሮም ካይዋጉእና ካብ ሃገርና እውን ካይወፁ ንዑ ንጣበበሎም በለ ይብለና እግዚአብሔር መስገን እንታይ እዩ በዚሖምን ኣዝዮም ከዓኒ በርቲዖም እዮም ኢሉ ሓደ ነገር ክጽቕጠት ክገብረሎም ጽዕነት ክገብረሎም ከጽብበሎም ከዓ ምኽሪ ከም ድመኸረ ከም ዝመሃዘ የሪኤና ማለት እዩ እግዚአብሔር መስገን ኣብዚ መገዲ እዚ ከለው እግዚአብሔር መስገን ዮሴፍ ኣቀዲሙ እንታይ ኢልዎም ነይሩ ከዓ እንድሕሪኢና ከዓኒ ብጣዕሚ ዝገርም ነገር እዩ ኣብቲ ቃል ኣምላኽ ደስ ዝብለካ ነገር ያዕቆብ ባዕሉ ንደቁ ጸዊዑ
እንታይ ኢልዎም ነይሩ መሪቕዎም ነይሩ ኣብ ቅድሜኹም ዘጋጥመኩም ኣብ ቅድሜኹም ዝረኽበኩም ነገር ንዕ ክነግረኩም የደቀ ኢሉ ኣኪቡ ንኩሎም ደቁ ኮፍ ኣቢሉ ብመጻኢ ህይወቶም ክኾንዎ ዘለዎም መጻኢ ህይወቶም ክሓልፍዎ ዘለዎም መጻኢ ህይወቶም ክረኽብዎ ዘለዎም ነገር ከዓ ከፍ ኣቢሉ እንታይ ከም ዝገበረ ኢና ንርኢ ከም ዝተዛረቦም ከም ዝመዓዶም ከም ዝተነበየሎም በዝናይ ሕጂ ቋንቋና ዘራርባን መጻኢ ህይወቶም ገሊጹ ነጊርዎም ማለት እዩ ክኾንዎ ዘለዎም ክበጽሕዎ ዘለዎም ኣብ ህይወቶም ነፍስ ወከፎም ክበጽሕዎ ዘለዎም ነገር ኮፍ ኣቢሉ ገሊጽሎም ኣብቲ ምዕራፍ 49 ዘፍጥረት ከምዚ ይብለና ያዕቆብ ንደቁ ጸዊዑ በተንዳሕሮት መዓልትታት ዝረኽበኩም ክነግረኩም ሲ ተኣከቡ በሎም ኣቱም ደቂ ያዕቆብ ተኣከቡ እሞ ስምዑ ነቦኹም እስራኤል ከዓ ጽንበሉ ኢሉ ሽዑ ንነፍስ ወከፎም በብሓደ ኣብቲ ዳሕራይ ዘመን ዝረኽበኩም ዘበለ ኩሉ ዝገጥመኩም ዘበለ ዘጓንፈኩም ዘበለ ዕድልኩም ኩሉ ክነግረኩም ንዑ ኮፍ በሉ ሕጂ እግዚአብሔር ኮፍ ኢልና ክንሰምዖ ከለና ንህይወትና መጻኢ ህይወትና እንታይ ዝገብር እዩ ዘርኢ እግዚአብሔር መስገን ቃሉ ንምግቢ ንሕጂ ይኾነና ንመጻኢ ይኾነና ብኩሉ ቃል ኣምላኽ ይዛረበና የለብመና ይምዕደና ይመኽረና የበርታዓና የጸግወና እግዚአብሔር መስገን መጻኢ ህይወትና ድማ በቃሉ ገይሩ የሪኤና ክብርና ኣምላኹን እዚ ታሪኽ ዘይኮነ ሕጂ ንዓና ህያው ዝቃል ክብርና ኣምላኹን እና ካብኣቶም ሓደ እንሪኦ ካብዞም ኩሎም ዝባረኾም ደቁ ዝተዛረቦም ዝነገሮም ነናቶም ብጽሒቶም ዝሃቦም ኣብ ቁጥሪ 8 ግን ንይሁዳ ከምዚ ኢሉ ክገልጸሉ ከሎ ወይ ድማ ክንበየሉ ከሎ ንርኢ ኣታ ይሁዳ ኣሕዋትካ ከመስጉነኻ እዮም ኢድካ ኣብ ክሳድ ጸላእትካ ክትከውን እያ ደቂ ኣቦኻ ክሰጉድልካ እዮም ይሁዳ ሽደን ኣንበሳዩ ወደይ ካብ ምርኮዝ ደየብካ ከም ኣንበሳ ተኸርሚዩ ደቀሰ ከም ኣንስተይቲ ኣንበሳ እኳ ደኣ የተንስኦ ሽሎ ክሳዕ ዝመጽእ ካብ ይሁዳ በትሪ ዘንጊ ገዛኢ ከዓ ካብ ማእከል ኣእጋሩ ኣይዝምብልን ህዝብታት ይእዘዝዎ ንገልገሉ ኣብ ጉንዲ ወይኒ ንዒሉ እታ ኣድጉ ከዓ ኣብ ብሉጽ ጨንፈር ወይኒ ይኣስር ክዳውንቱ ብወይኒ ነጸልኡ ድማ ብደም ዘቢብ ይሓጽብ ኣዒንቱ ብወይኒ ቋሕ ኣስናኑ ከዓ ብጸባ ክጽዕድዋ እየን ኢሉ ንይሁዳ ክመኽሮ ወይ ድማ ክዛረቦ ወይ ድማ ክንበየሉ ከሎ ወይ ድማ ነቲ መጻኢ ህይወቱ ክኾነ ዘለዎ ክሓልፎ ዘለዎ ነገር ከነግሮን ከተስፍዎን ከሎ ንርኢ እግዚአብሔር መስገን ኣብዚ ነገር እዚ ክንርኢ ከለና እምበኣር እግዚአብሔር መስገን ደቂ እስራኤል እዚ ከምዚ ኢሎም ዓመታት እንዳኸዱ ከለው ሰብ ኩሉ ግዜ ርስዕ እዩ ዝተገበረሉ ይርስዕ ዝሓለፈ ይርስዕ ዝበልዖ ይርስዕ ዝሰተዮ ይርስዕ ሰብ ኩሉ ግዜ ርስዕ እዩ እዚ ተነጊርዎም ከሎ እንዳነበሩ ከለው ግን ሓደ ግዜ ከምዚ ንብሎ ዘለና እግዚአብሔር መስገን ከምዚ በብናዮ ድማ እቲ ንጉስ ናይ ግብፂ እንታይ ክብል ከሎ ኣፍቲ ጥዒሞም እንዳተመላለሱ ከለው ሰሲኖም ከለው በዚሖም ከለው በርቲዖም ከለው ሓይሎም ከለው ግን ድንገት እንታይ ክኸውን ከሎ ንርኢ ከጽብበሎም ከሎ ስራሕ ከኽብደሎም ከሎ ዓቅሎም ከጽብበሎም ከሎ ከዓ ንርኢ እግዚአብሔር መስገን ይኹን ደኣምበር ዮሴፍ ኣቀዲሙውን እግዚአብሔር ካብ ግብፂ ከም ዘውፅኦም ተዛሪብዎም እግዚአብሔር መስገን ከም ዝወፁ ካብ ግብፂ ዮሴፍ ባዕሉውን ተዛሪብዎም እዩ ኣብቲ ኣብኡ ደለፍቲ ምዕራፍ ንሕርኢናዮ እግዚአብሔር መስገን ደስ ዝብለካ ነገር እግዚአብሔር ይዛረብ እዩ ሓንሳእን ክልተ ሰዓን ይዛረብ ሰብ ግን ኣየስተውዕልን እዩ ይብል እምበር ኣምላኽ ኩሉ ግዜ ምስ ተዛረበና እዩ ክብርና ኣምላኹን ኣብቲ ሓሙሳ ዘፍጥረት ሓሙሳ ኣብ 22 ከንብቦሞ ዮሴፍ ድማ ንሱን ቤት ኣቡኡን ኣብ ግብፂ ተቐመጡ ዮሴፍ ከዓ 104 ዓመት ገይሩ ነበረ ዮሴፍ ድማ ንደቂ ኤፍሬም ክሳዕ ሳልሳይ ወለዶ ረኣየ ደቂ ማኪር ወዲ ምናሴ ከዓ ኣብ ብርኪ ዮሴፍ ተወልዱ ዮሴፍ ድማ ንሕዋቱ ኣነ እመወት ኣለኹ ኣምላኽ ግና ብሓቂ ክበጽሓኩም እዩ ካብዛ ምድሪ እዚኣ ከዓ ናብታ ንኣብርሃምን ንይስሐቅን ንያዕቆብን ዝመሓለሎም ምድሪ ከደይቦኩም እዩ በሎም ዮሴፍ ድማ ንደቂ እስራኤል ኣምላኽ ብሓቂ ክበጽሓኩም እሞ ንዕጽምተይ ካብዚ ኣደይብዎ ኢሉ ኣምሓሎም ይብለና እግዚአብሔር መስገን ክልተ ግዜ
أرجيس أنت يبلو مالو أملاخ برجس بحكي أنت خبركم كبس حكمي نافتا نبرهامن نساقن يعقوبن زمحال لهم نايتسفى مدر دما نوعا كملسكم يبلوم زعفير مسن كمتي ناب جبس بالسنك تميت زموتو تملسهم دما نوعا نافتا زوصلا كملسكم زخونو بحقي إلو كنبرم كله نرئي أبزز لنا يا الزمن أبقع زينا زلنا جبس إن عنا حجي عالمي أجزاء مسجد فرؤنا عنا سيطاني قال يبلنا أجزاء مسجد لازم مجد قعزنا خدنا خلنا مجد هوت حزنا دخلنا خلنا وسينا تسوينا دوت أنا حزب خوينا ده تقعزنا خلنا أبي هوتنا زقات أمنا نجرات بوزحات يوم أملاح جن انتبتي انتهي بالنعم تسفى هي بالنعم أجزاء مسجد تسفى زلنا حزبينا مجدنا زفلتنا حزبينا قعزنا نفلت حزبينا أما مجد زقات أمنا نجر أبزخم ريهم كلنا دك إسرائيل معس بخمي كنتات كميو اتي أملاح كبصحمن كابقص دما خوص أمن بفلطوا نجر أي نبرهم تسفات راح يهبوهم دول كم أبراهام نعوص أنا نفت زريئك مدري نعوص كبله خلق زأفير مسجد أبراهام منهم نجر أي فلتن أوكي لنا أملاح تعزيز الأمز إمبر بخمي من قدي زأفيركم مرحو بخمي من قدي ونفت مقدي نفت زأفير لحسبك خير منهم كيف فلت أيو تسوي مسيو أزماتك بيتسبك عليتك عدها هاجرك قديفك نع أنا نابزريئك وصع مسبلو نتاوصع تبالحيزقن نأملاح تأمين وصع زأفير مسكن دك إسرائيل دما كومو يسيفو بلو مالو أملاح برقص كبصحكمي أميا زأفير مسكن أملاح كبصحكمي حواتي أب نفس وقف نهيوتكم قعزو أم نفس وقف حتتاتكم أم نفس وقف لا تقعسكم كلكم أبز مدر زدليكم إجزابير بجزيء زبصح أملاخي بجزيء كنتات زرقي أملاخ إجزابير مسجد أرجيش يبلو مالو أملاخ كبصحكم كم حزبي أملاخ كبصحناي كم بيت كريستيان أملاخ كبصحناي كم ولك السبات أملاخ كبصحناي إجزابير مسجد إجزابير أمون أملاخ زبولو دما قالوا زي عصف أملاخ إجزابير مسجد بز أملاخ زي bah يبالكم كبرنا أملاكم سلازي انتي يدبلوم دولو كبس حكمي ملكت كأيكمكم أنا زناتي عصمتي أي تقدفوا حيسكم موتوا كل جزء خذكروا مثلا تكرئوا خلوص نزيبوا خمزي لنا يدلو حيزنا يدما خنو تصينا يلون كل جزء ما ذكرت قدي فلهم زأبير مسجن كبرنا أملاكم حيسكم مو نعصمتي وصوا إلوهم ذات واي كوي في جب حجس قاعد زمننا سبات مسموتنا عدو خيرالو عدو خبرالو يلوم رسا واغاز خفللو فابز تبغس خوني خالي زابير مسكن እና ኣብዚ ጉዕዘዝና ሃለውን በአሪ ደቂ እስራኤል ኣዝዩ ከቢድ ዝኾነ ኣዝዩ ጻዕሪ ዝኾነ ኣዝዩ ዘሸግር ዝኾነ ኣብ ህይወቶም እንዳኾነ ክመጽእ ከሎ እህቶኦም ናብ እግዚአብሔር በጽሑ እግዚአብሔር መስገን ኩልና እቲ ታሪኽ ንፈልጠይና እግዚአብሔር ድማ ካፍቶም ካብኡ ዝተማሃሩ ካፍቶም ሽዑ ዝተወልዱ ከም ሙሴ ድማ እግዚአብሔር ከተንስእ ከሎ ኩሎም ቶም ኣሕዋት ሓሊፎም እዮም ምክንያቱ 430 ዝኸውን ዓመታት ቀሊል ዕድማ ኣይኮነን ካብ ወለዶ ንወለዶ ክንደይ ወለዶ ሓሊፊ እሞ እግዚአብሔር መስገን ስለዚ እግዚአብሔር ኣብቲ ናይ እህቶኦም ዘመን ኣብቲ ዝኸበዶም ግዜ ኣብቲ ዝጸልመቶም ግዜ ኣብቲ ጻዕሪ ዝበዝሓሎም ግዜ ኣብኡ ድማ ንድምፆም እግዚአብሔር ክሰምዕ ከሎ نر إجزابير مسكن إجزابير دمس إهتانا سمع عملاقي دمس بخياتنا سمع عملاقي دمس إجعرنا دسمع عملاقي زعبا هجرنا زعبا قدينا زعبا استفعنا ليك نقعد كلنا إجزابير ندمسنا يسمعي بمدرب بزي إسلازم اللس دا أملاخ مبر أملاخ زسمع أملاخ إجزابير مسكن كبرنا أملاخون سلازي مسمعهم إجزابير بقري انتاي إجير انتايلنا نيوسيفيو لإخلهم إجزابير مسكن نمسيئو لإخلو مسيء دما قوصهم كله نرئي أفتن مسيء قوصهم كله زحلفون مجدتات نفرعهم زقاتهم كافتن تأمراتات ني فرعون زقاتهم أمتاء أفتا مدر بركاتي لو إجزابير زقمتهم مدر جيسون دما أو إجزابير بخنكن ككانا خونهم كله إنا نرئي إجزابير من أو أن سلسته عبيت النجرات لعلي دقي جبس يكون كله ندك إسرائيل جن أملاخ أفتخبابيهم بركات كجبر لهم كله برهان كجبر لهم كله سنسياز بحال أب كبابيهم سلمات بحال أب كبابيهم ما يبورت واقع قانتهم كبتم أنا أملاخ تأمينهم نجزهم زقتوا
እግዚአብሔር ከድሕነሎም ከሎ ንርኢ እግዚአብሔር كون أملاكي لمنتي تصوعي وامي نسخاتكم إزاي كاناتي تكونني إخم إلو إجزابير تصوعهم إجزابير مسجد تصوعهم زوجهم حزبي أما جدي نفت إجزابير زرعي له زخدو نفت تخكل بطعم زملسو زنبارس لزخانو إذا نحسبكم تحسب نيرسي أدامن هواننسي أفتح مدر جنة بصبق نجرنا تمالارس خلوا ما بسنك زي ما إزازهم نتك الأملاك تعيسهم أب حتياس مسودة قصي تملسنا حجنا تاسم زجدفوا نتاون السم كأو أزوج هو مجد نملاسيو ويتانا مدحنا يسوع كريستوس نبزا مدرزي أزمة ذا سوايد ماينا بيت خريستيان تتصويعة زوجت يعني بلا زلنا بيت خريستيان تتصويعة زوجت يا أكل ناي كريستوس يا محبر ناي كريستوس يا تي نبيت رسيلوا كنا نبينا قال أملاخ أب ماتيوس كلنا نفلت تقصيو زابير مسجد ماتيوس هاليلويا كان بوبعت تقصي من الباش كمزي بين يزلخ سلاز مسلن سو الى قلطف الى زارب لكم مسلن سمعني خمز لكم كاي امني زابير يبارك علنا ماشي بارك سمعك لنا زابير مسجد أماتي وسع السرت شدشته أو ها نتايل له بزابير مسجد معرف عسرت شدشته ماتي وسع قطر عسرت سلست خنبوبه يسوس نام مدري قساريا ناي فيليبوس مسمصه ندق مزامرتو سبات نود سب من يبلو إلى حتتهم نساتهم كأجليهم يوحنس مطمق قالوا دما إلياس جليهمون إرمياس ويس حدا كام نبي زبلو الله إلهم ملسلو نسخاتكم كمن يتوبلني اللهم بلهم سمعان بطرس نسخة كريستوس ودهيا وأملاخ إخائلو ملسلو يسوس كأملي سبلو سمعان وديونا إذا إتي أبسمايا زول أبوي إمبر سجان دمن أي جلس الكانمو بوصي إخا أنا خا إبلكا الله نسخة بطرس إخا نمحبرك أبزخوحي إذا كهنصاي دغيتا سيول دوما اي كحيلوان يوم بولو يبلنا እግዚአብሔር መስገን ስለዚህ ቤተ ክርስቲያን እንታያ ክንብል ኮለና ኣብቲ ዝሓለፈ አማን ሓውና ምሂርና ነይሩ ቤተ ክርስቲያን ማለት ሓደ ህንፃ ማለት ወይ ድማ ብእምንን ብዕንጨይትን ተሰርሐ ህንፃ ዘይኮነስ እቲ ኣካል ክርስቶስ ከም ዝኾነት እንደገና ድማ ኣውኣ እቲ ኣካል ዝኾነ ኩሉ ክጥርነፍ ከም ዘለዎ ክእከብ ከም ዘለዎ ንበይኑ ክጓዓዝ ከም ዘይክእል ኣምላኽ ሕብረት ስለ ዝገበረይሉ ببزح من قدي زابير بحونا أمان أستمهرنا نيرو زابير مسكن سلزي إذا تصوعي تزيد نابيو تصوعي عم زوج أزلو دقي إسرائيل تيلنا نفتا زابير دتصفو معارن أبان التوحز مدري كنعان ناي برخت مدري زابير نعوم زمدبا نعوم زحريا استبارخت مدري ناوآن خبصهم إيو تي قعزو زوج أم زلو زابير مسكن إذا دما تنبي لومي قال تزاري بلومي زابير مسكن انتهي لوتي زحمة مودو نيجويتا سكروسسي حنت قال راح تزارب بيلو قال ان حتى تزاربك ناتكا نابيتي ممصا اجداسي ايكونن قال كا راح يحلف قال كا راح تزارب قال كا يسلط يلو እግዚአብሔር መስገን እና እግዚአብሔር መስገን ንሕና ድማ ኣብዚ ድማ እንታይ ይብለሉ ንጴጥሮስ ደጌታ ሲኦል ኣይሕይልዋን እዮም ጴጥሮስ ንስኻ كوحيخا بيت كريستياني دما أبز خوحز انتا خجبرائي كهانصائي كتخلائي زابير مسكن سلازي بيت كريستيان انتا يزخونت يعتيلنا هياو ياك زابير مسكن هياو سلازي خونت دما نافتا بيت كريستيان انتا يدبللو دقيتات سيول أي حيلواني أباهم زلو سأقا أباهم زلو نايك زابير منفس أباهم زلو هيوت مانم أي حيلوني زابير مسكن نايس ألمات حيل أي حيلوني نسخاتكم يهم أبلع اللي يتغزو نسخاتكم يهم أبلع اللي يتسلطون نسخاتكم يهم أبلع اللي انتاي لنا لك قالك زابير أي حيلوانيم دقيتات سيول سني أي حيلوانيم عدل أين هبون السألة زابير مسكن عدل أفدق أين فتلو إجزابير منفس أملاك مسانا سلزلو إنها نصخ أبين تحريلكمني أفتا كريستوس كأتابة كريستيان كأنت لكمني كما يزبلاتي أنت لنا كريستوس يسوس بدومو زعدقا واقع زخفل الله إنه مرعاتي زبلا عطار زي بالله غيرو دما بقالو غيرو زحصبا
ቅድስትን ንጽህትን ዝኾነት ኣካል ናይ ክርስቶስ ያ እግዚአብሔር መስገን ክብርና ኣምላኹን ስለዚ ደጌታ ሲኦል ለማዓልቲ ኣይሕይልኩም እኔ ምብላለኹ ደጌታ ሲኦል ይሕሉ ይኹንም እግዚአብሔር ኣምላኽ ምሳኹም እግዚአብሔር ኣምላኽ ምሳናይ ኣብ ጉዕዘና ኩሉ እግዚአብሔር ኣይተፈለየና ንሕዋት እግዚአብሔር መስገን ተመንን ዕንቅርቢትን ክትረግጽኹም ቅዱስ ቃል እግዚአብሔር መስገን ስለዚ ንሕና እንታይና እንድሕሪልኩምኒ ኣካል ናይ ክርስቶስ ህያዋን ኣእማኒና እስኻትኩም ህያዋን ኣእማኒኩም እቶም መሊሶም ዝውስኹና ኣብዛ ኣካል እዚኣ ናብዛ ማሕበር እዚኣ ድማ እንታዮም ኢልዎ ህያዋን ኣእማንዮም ኢሉ እግዚአብሔር መስገን ኣብ ምድሪ ዝኣሰርካዮ ኩሉ ኣብ ሰማይ እስር ክኸውን እዩ ኣብ ምድሪ ዝፈታሕካዮ ኩሉ ድማ ኣብ ሰማይ ፍቱሕ ክኸውን እዩ ስለዚ እግዚአብሔር መስገን እታ ኣካል ናይ ክርስቶስ እቲ ዝሃባ ስልጣን ክርስቶስ ኢየሱስ ዝሃባ ስልጣን ንቤተ ክርስቲያን እንታይ እንተልና ኣብ ልዕሊ ሰይጣን ኣብ ልዕሊ ጸላኢኣ እንታይ እትገብር እትኣስርን እትፈትሕን ያ እግዚአብሔር መስገን ንጸላኢኣ ተኣስር ነቲ ንኣምላኽ ዝግብኦ ከዓ ትፈትሕ እግዚአብሔር መስገን ስለዚ ስልጣን ዘለዋ ሓያል ዝኾነት እንታይ እያ ቤተ ክርስቲያን እያ ብክርስቶስ ማለት ሓደ ግዜ ኣብዚ ክንርኢ ከለና ንይሁዳ ንምንታይ ናይ ይሁዳ ጥራሕ በይኑ ዝተባረኸ ጠቂሰያ ተልኩምኒ ካብ ይሁዳ ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ስለዝመፀይ ካብ ዘርኢ ይሁዳ ብስጋ ስለዝመፀይ እቲ ዘርኢ ፈፂሙ ኣይጠፍአን እቲ ቦታ ንባዕሉ ስጋዕ ኣብ በዓል ነህምያ እንድሕር በፂሕና በዓል እዝራ እንድሕር በፂሕና በዓላቶም ነታን ቤተ መቅደስ ድፈረሰት ካብ ሙሴ ጀሚራ ዝተባሃለላ ደቂ እስራኤል ቤተ መቅደስ ሰሪሖም ኣብኣ ድማ ክሰግዱ ኣብኣ ድማ ክጽልዩ ኣብኣ ድማ ንኣምላኽ ክደልዩ ክመጽኸሎ እግዚአብሔር ኣብኣ ከም ዝሰምዖም ዝተዛረበላ ቤተ መቅደስ ኩሉ ግዜ እሳያ እታ ትሕደስ ቤተ መቅደስ እግዚአብሔር መስገን ኣብዚ ክንርኢ ከለና ሓደ እግዚአብሔር ዝባረኾ ካብ ዝነገድ ይሁዳ ዝኾነ ኣብ ዘጻት 31 ዘሎ ባሳሊኤል ዝበሃል ሰብኣይ ክንሪኤና እግዚአብሔር መስገን ካብቲ ያዕቆብ ንደቁ መሪቑ ዝሃቦም ካብ ይሁዳ ዘርኢ ዝኾነ ድማ እግዚአብሔር ዝባረኾ ኣብ ናኡሞ ንመለስ ንዕናይ ናብ ዘጻት 31 ተመሊስና እንድሕር ደኣ ምሳይ ከም ዘለኹም ክፈልጥ ተኾይነ 31 ዘጻት ካብ 1 ክሳብ 5 ዘንብበለይ እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ እነሆ ኣነ ንበሳልኤል ወዲ ኡሪ ወዲ ሁር ካብ ነገድ ይሁዳ ብስሙ ፀውዕዮ ኣለኹ ንጥበብን ንምስተውዓልን ንፍልጠትን ንኩሉ ዓይነት ዕዮ ኣብ ወርቅን ብሩርን ኣስራዝን ንምዕያይ ጥበብ ክሓስብ ንምዝናቕ ዝኸውን ኣእማን ክቐርጽ እጨይቲ እውን ንምጽራብ ኩሉ ዕዮ ንምግባር መንፈስ ኣምላኽ መልእዮ ኣለኹ እነሆ ከዓ ኦሆልያብ ወዲ ኣሒሳማክ ወዲ ነገዳን ምስኡ ገይርዮ ኣለኹ እቲ ዝኣዘዝኩኻ ኩሉ ምእንቲ ክገብሩ ከዓ ኣብ ልቢ ኩሎም ብልሓተኛታት ጥበብ ኣንቢረ ኣለኹ ድንኳን ምርኻብ ታቦት ምስክርን ኣብ ልዕሊኡ ዘሎ መኽደን መታዕረቕን ኩሉ ኣቕሑ ድንኳንን ሰደቓን ኣቕሑውን እቲ ጽሩይ ቀዋሚ ቀንዴልን ኩሉ ኣቕሑውን መሰዊዕ ዕጣን ከዓ መሰዊዒ ምሕራርን ኩሉ ኣቕሑን እቲ ገብራ ከዓ ምስናይ ኣጋሮኡ ኣልባስ ኣገልግሎት ቅዱስ ኣልባስ ድማ ንኣሮን ንካህንን ንደቁን ብክነት ከገልግሉስ ኣልባስ ዘይቲ ቅብኣትን እቲ ንመቅደስ ዝኸውን ምኡዝ ዕጣንን ከምቲ ዝኣዘዝኩኻ ኩሉ ይግበርዎ ኣሜን ጎይታ ባርካ ስቢሓዊ ኣብዛ ተኣኽለና እያ ሕጂ እዚ ክንሪኦ ከለና እዚ ባሳሊኤል ዝበሃል ወዲ ኡሪ ወዲ ሁር ኢልዎ ደሎ ካብ ነገድ ይሁዳ ዝስሙ እግዚአብሔር ብስሙ ፀዊዐዮ ኣለኹ ኢሉ ብስሙ ክፅዋዕ ከሎ ፍልይ ዝበለ ነገር እዩ ከምብቦ ከሎ ክደልዮ ከሎ ክትሽሙሲ ጽላል ኣብ ትሕቲ ጽላል ኣምላኽ ዝብል እዩ ትስሙ ኣብ ትሕቲ ጉስነት ኣምላኽ ኣብ ትሕቲ ጽላል ኣምላኽ ዘጽለለ ኣብ ትሕቲ ኣምላኽ ዘጽለለ ሕዋቴ ክትጓዓዝ ከለኻ እኮ እግዚአብሔር መስገን ኣብ ትሕቲ እግዚአብሔር ተኣሚንካ ክትጓዓዝ ከለኻ ክንደይ ጥዑም እዩ እግዚአብሔር ድማ ነዚ ሰብ እዚ ርእይዎ ጥበቡ ምስትውዓሉ ርእዩ እግዚአብሔር መስገን ኣምላኽ ዝሃቦ ነገር እንተነበረ እንታይ እዩ ጥበብን ምስትውዓልን ፍልጠትን ንኩሉ እየ ዝኸውን ነታ ቤተ መቅደስ ነታ ትስራሕ ነታ ንዮሴፍ ንሙሴ ዝነገሮም እሞ ከዓ ኣብ ግዜ ሰሎሞን እትህነፅ ቤተ መቅደስ እንታይ ዝኾኑ ሰባት ከዓ እግዚአብሔር ኣዳልዩ ማለት እዩ ብኩሉ እንታይ ዝኾኑ ጥበብ ዝመልኦም ምስትውዓል ዘለዎም ፍልጠት ዘለዎም ካብ ወርቂ ካብ ብሩር ካብ ኣስራዚ ንምዕያይ ዝተዳለዉ ሰባት እዚ ድማ እግዚአብሔር እንታይ ልልውኡ ንኩሉ ዕዮ ንምግባር መንፈስ ኣምላኽ ዝመልኦ መልእዮ ኣለኹ ኢሉ እግዚአብሔር መስገን ኣምላኽ ምስ ጠሞተ እዚ ሰብ እዚ እንታይ ገይርዎስ ብስሙ ፀዊዕዎ
بسمو حريوه انتي نمغبار نتا بسغا دق اسرائيل او اخيدوم كملخلا او اخيدوم كسغللا او اخيلوم مسواتهم كسوؤلا كهانصوا زلوو افتا حتى ترينايم كلهم ديتتصقسوا اسماتهمالو افتا اكل افتا بيت مقدس كعيو زغبؤم كلهم بساليل انتي يجير دولو እዚ ጥበብ ዝለዎ እቲ ካልኣዩ ድማ ጠቂስዎ ዘሎ ከኣኒ መን ኢልዎ ደሎ ንምዕያይ ሓስብ ንምዝናቕ ዝኸውን ኣገልግሎት ቅርፂ ዕንፀይቲ እውን ንምፅራብ ኩሉ ዕዮ ንምግባር መንፈስ ኣምላኽ መሊእዮ ኣለኹ እንሆ ከዓ ኒኦሆልያብ ወዲ ኣሒሳማክ ካብ ነገዳን ምስኡ ገይረዮ ኣሎ እግዚአብሔር መስገን ኣምላኽ ነዛ ቤት ክንሃንጽ ኮለና ቤት ኣምላኽ ክንሃንጽ ኮለና ንቤት ኣምላኽ ክንዓይ ኮለና ንቤት ኣምላኽ ክንሰርሕ ኮለና ኩሉ ግዜ ሰብ ይህብ እግዚአብሔር መስገን ስለዚ ፕላን ዘውፅእ ዝሕግዞ ከዓ እግዚአብሔር ባሳልኤል ሰብ ከዳልዎ ከሎ እዚኦም ኣብ ትሕቲኡ ደለው ኣሽማቶም ዘይተጻውዑ ድማ ብዙሓት ድማ ኣብዚ ተጠቂሶም ኣለዉ ንቤት ዕዮ ኣምላኽ ኩሎም ክሰርሑ ከለዉ ንርኢ እዚኣ ንምንታይ ተልና ነታ ኣብ ምድሪ እትህነጽ ቤተ መቅደስ ናይ እግዚአብሔር ያ ማለት እዩ እግዚአብሔር ስጋ ኣብዚ ክጓዓዝ ዝጸንሑ ቤተ መቅደስ ኣይነበሮን እግዚአብሔር ኣብዚ ክንሪኦ ከለና ዘጻአት ኩሉ እንታይ ዝብል መምርሒ ክህቦም ከሎ ኢና ንርኢ ዋላ ኣብ ዘዳግም ተኸይድና ኣብ ዝህልቁ እንተሪኢና መምርሒ እንዳሃቦም ይዝኸይድ ንሪኦ ዘለና ማለት እዩ ዳሕረይ ግን ኣብ ዜና መዋእል መፂና ክንሪኦ ከለና ሰሎሞን ዳዊት ንእግዚአብሔር ቤት ክሰርሓሉ ደልዩ እግዚአብሔር ድማ ንዳዊት ንስኻ ናይ ደም ሰቢኻ ቤት ኣይሰርሓለይኒ ኻ ወድኻ ሰሎሞን ግን ክሰርሓለ እዩ ምስ በለ እታ ቤታኡ ተፈጺማ ተሰሪሓ ንሪኣ እግዚአብሔር መስገን እስቲል ስጋ ሕጂ ድማ እንታይ ዝብል ኣውኣት ሰራሕ ኣውኣት ተሃነጽ ኣውኣ እታ ቦታ ኣውኣት ትኾን ይድብል እግዚአብሔር መስገን ምክንያቱ ቤት ኣምላኽ እንታይ ትኸውንያ መወዳእታ ኣውኣታ ቤተ መቅደስ ኣብ ኢየሩሳሌም ክትህነጽ እግዚአብሔር መስገን ስለዚ ክርስትና ጉዕዞ እናተጓዓዝና ንሕና ድማ እታ ሰማያዊት ዝኾነት ቤት ኣምላኽ እታ ብደም ኢየሱስ ክርስቶስ ተዓደገት ቤት ኣምላኽ ህንጻ ኣምላኽ ማሕበር ኣምላኽ ንዓ ኣይና ንሃንጽ ዘለና ነፍሱ ከፍ ሰብሲ ኢልዎ በበቲ ዝተዋህቦ ጸጋ እንታይ ይግበር ኢሉ ይዕየ ኢሉ ንነፍሱ ከፍ ሰብ ድማ እንታይ ይብሎ ጸጋ ይብሎ እግዚአብሔር ኣብዚ ጉዕዞ ክንሪኦም ከለና በዓል ካሌብን ኢያሱን ክንሪኦም ከለና እቶም ካልኦት ኣሕዛብ ኣብቲ ጉዕዞ ካልኦም ምስኣቶም ምስ በዓል ካሌብን ኢያሱን ነታ ምድር ክስልዩ ምስ ኮደሲ እቶም ካልኦት ብጣዕሚ እዮም ነቲ ህዝቢ ኣፍሪሖሞ ኣጃጅዮሞ ኣብኪዮሞ ኣንቢዖሞ ሎሚ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ንህዝብና ነተባብዕ ንሕዋትና ነተባብዕ ኣጆኻ ንብል ንሕይል ዳእ ክንከውን እምበር ከነንብዕን ከነንብክን ኣይተፀዋዕናን ሕዋተይ እግዚአብሔር መስገን እዞም ሰባት እዚኣቶም ንኽእላይና ኣጆኹም ኢሎም እንታይ ክገብርዎም ከለዉ ነቲ ውሽጢ ሰቦም ከበርትዕዎም ከለዉ በዓል በሳልኤል ነቲ ኣቕሓ ዝኸውን ክሃንፁ ከለዉ ክሰርሑ ከለዉ ጥበብ ምስትውዓል መንፈስ ኣምላኽ ዝመልኦም ክኾኑ ከለዉ በዓል ካሌብ ግን መንፈስ ኣምላኽ ዘለዎ ካልእ መንፈስ ብሉፅ መንፈስ ዘለዎም ንህዝቦም መሪሖም ናፍቲ እግዚአብሔር ዝበሎም ከእትዉ ዘትብዑ ሰባት ነይሮም እግዚአብሔር መስገን ኣነ ሎም መዓልቲ እስኻትኩም ተባዓቲኩም እብለኩም ኣለኹ እስኻትኩም ሓያላት ህዝቢ ኢኹም መንፈስ እግዚአብሔር ዘለኩም መንፈስ እግዚአብሔር ዝመርሓኩም ንህዝብኩም ድማ መሪሕኩም ተውፅኡ ህዝቢ ኢኹም እብላ ኣለኹ እግዚአብሔር መስገን ኣሜን ሃሌሉያ ነዚና ተጸዊዕና ኢየሱስ ክርስቶስ ከም ተዓንተ ወይ ዝበልኩኩም ይምዕደና ይምኽረና ቃል ኣምላኽ ይምዕደና ፍሩግ ኢልና ነገር ካይናኣቶም ካይንጣዓስ ኣብቲ ክንብርትዕ ዝግባአና ኣጆ ኮይኑ ዘበርትዓና እግዚአብሔር መስገን ኩሉ ግዜ ተጠንቀቕ እንዳበለ ዘፈራርሐና ኣምላኽ ኣይኮነን እግዚአብሔር መስገን እሞ ንሕና ድማ ነዛ ህያው ዝኾነት ኣካል ክርስቶስ ነዚ ህያው ዝኾነ ኣገልግሎት ኣምላኽ ነዚ ካብ ጎይታ ዝተቐበልናዮ ጸጋ ናይ ኣምላኽ በቲ ዝሃበና ጸጋ ተመሊእና ተቢዕና ኢየሱስ ክርስቶስ ምሳና እዩ እግዚአብሔር ምሳና እዩ ሰብ እንታይ ካይገብረልና ብኣምላኽ እንተኣማመን ሰባት ክንከውን እግዚአብሔር ዝደልየና እግዚአብሔር መስገን ክብርና ኣምላኽ ኣሜን ሃሌሉያ እንታይ ኢሉ ጴጥሮስ ኣብ ምዕራፍ 5 ቁጽሪ 10 እቲ ብክርስቶስ ኢየሱስ ናብ ናይ ዘለዓለም ክብሩ ዝጸዋዓኩም ኣምላኽ ኩሉ ጸጋ እዩ እቲ ዝጸዋዓና ኣምላኽ ስኒ ብክርስቶስ ኢየሱስ እንዲጸውዕና ናብ ናይ ዘለዓለም ክብሩ እንዲጸውዕና እንደገና ድማ ኣምላኽ ኩሉ ጸጋ ኢልዎ ኣምላኽ ንኩሉ ዝኸውን ጸጋ ኣለዎ ኣሕዋተይ እግዚአብሔር ንኩሉ ዝኸውን ጸጋ ኣለዎ ማለት ድማ
أباخي أقميتوا أباخي أقميتوا أباي أقميتوا تصقوا إجزابير بعل تصقى خوينوس نتصقوا أنت يا جبر حقيفو أي حزن سقيلي حزن هيبنا إجزابير مسكن تصقى أملاخ تجلس إيمان وكل سبك أنتي مدحان أمشي إبلنا إذا مدحان إذا تجلس أدمى ويتايس كريستوس إتمدحاني إجزابير مسكن سلازي تا بيت خريستيان تبهل زلا اتا هيوت اب كريستوس يسوس تامينا كمتي اذا ابير زبلا دما تعزيزا اتخيد اكاليا اتا هياو زخنت بيت خريستيان تا اب خوحي سريتيا الله زبلو غويتا يسوس كريستوس نبيتروس خوحي خاخم لخلو نسخا كنريو كلنا بيتروس كمي حيال جغناجي كوينو منفس قدوس تملئ مسوص تبعنا املاخ سب ديكون اندخون እግዚአብሔር መስገን በዓል ጴጥሮስ ኮ ህይወቶም ቀቢጾም ከምቲ ጎይታ ዘበርትዖም ዝመዓዶም ዝመኸሮም ንወንጌል ድሕር ካይበሉቆ ህይወቶም የምስጋዕ ዝህቡ ኮይኖም እግዚአብሔር መስገን ኖ ከም አምላኸይ ከም ጎይታዬ ከም መድኃኒ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኮን ኒሉ ከምኡ አይስቀልን ንዓይሲ ንታሕቲ ገጽኩም ዳስ ቆልን ኒሉ ርእሱስ ጋዕ ዝቀብጽ ንወንጌል እግዚአብሔር መስገን كبرنا أملاكم آمين تبعتكم كون يسألين أملاك لو الزمن زنري أزلنا أنت عند أخونا إلى نفط تتوقع أبقى زينا مودلنا قربنا إنا زلنا حواتي نابقي تازم تقول إحنا لما نابقي تاني أقبله إن عربي يزلوا الزعبير مسجد لو مخات أجان أقبله قال أقبله مس قوي تفين قبرله مس حوات كوينا حبرة نقبرله الزعبير مسجد لازم كريستيان تتوقع بيتيا أكاليا محبريا هي ويا الزعبير مسجد مو بتخريستيان سي مسرتنا هيوتا كريستوس زغبر السب نغزابير املاح بامنت زئزز كله يوم امان يخوم يبلنا سلازي غزابير مسجد اتي هيوتس مسرته كريستوس زغبر بكريستوس زامنه بكريستوس زدحنه اب كريستوس زتوكله نእግዚአብሔር አምላክ ድማ በእምነት ዝእዘዝ ዘበለ ኩሉ ህያው ኣእማኒኹም ይብለና ካልኣይ ጴጥሮስ ካብ 1 ክሳብ 10 ከነንብቦ ንኽእል ኢና እግዚአብሔር መስገን ተንብቦ ከነንብቦ እንድሕሪ ግዜ ኣለና ማለት እዩ ከነንብቦ እግዚአብሔር ይባረክ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 نوحد بلتي أجن كم ببعيد حني እግዚአብሔር ይባረክ ንስኻትኩም ውን ከም ህያዋን ኣእማን ኮይንኩም ነቲ ብኢየሱስ ክርስቶስ ኣብ ማእከል ኣምላኽ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋዕቲ ከተቕርቡ ንቅዱስ ክህነት ዝኸውን መንፈሳዊ ቤት ተሃነጹ ይብለና እግዚአብሔር መስገን ሕጂ መንፈሳዊ ቤት ንቅዱስ ክህነት ዝኸውን ንስኻትኩም ሲ ከም ምንታይ ከም ህያዋን ኣእማን ኮይንኩም እንታይ ክትገበርኩም ነቲ ናብ ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋዕቲ ከተቕርቡ ንቅዱስ ክህነት ዝኸውን መንፈሳዊ ቤት ተሃነጽኩም እንታይ ንክትገብሩ ቅዱስ ዝኾነ ንክርስቶስ ዝኸውን መንፈሳዊ መስዋዕቲ እንታይ ክንገብር ክንስውእ ከነቕርብ ኣምልኾና ስግደትና ስብከትና ህይወትና ኣካይዳና ኩሉ ሲ ንመን ንክርስቶስ ዝገልጽ ኣብዚ እንታይ ንኸውን ኣለና ንህነጽ ኣለና ማለት እዩ እግዚአብሔር መስገን ክብርና ኣምላኽ ኮን بقر يسوع كريستوس اتحققنا مسرتنا هيوت حواتي قال مسرت يلن انتي يجبلنا قال እግዚአብሔር ንስኻትኩም ይብለና እንታይ ይዝብለና ኣብ ነቢያትን ሐዋርያትን ተሰረትኩም ይኹም ይብለና መሰረት ሐዋርያትን ነቢያትን ይኹም ይብለና መሰረት ነቢያትን ሐዋርያትን ከ በክርስቶስ ኢየሱስ ዝኾነ ሓድሽ መሰረት እንምስርት አይኮና እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ነታ ማሕበሩ ዝፈልጣ ነታ ብዶሙ ዝዓደጋይ ካለ መሰረት ክንምስርት ወይ ድማ ካለ መሰረት ክንገብር ጎይታ አይፈቀደን እግዚአብሔር መስገን حجي اتسرت مسرتي من يتلناس بعل يسوع كريستوس مسرتنا يسوع كريستوس እግዚአብሔር ይባረክ مباري بزيزي ني كريستوس زخونه مسرتا زي كونه كله زهنت زبله كله انتايو كريستوس አይፈልጦኒ እግዚአብሔር ዝሰረቶ ወይ ድማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሰረቶ
مسرت أيكونن سلز أبي تسريتنا خمزلنا نفلت እግዚአብሔር مسجد أبي تسريتنا خمزلنا مسرتنا منكم زخنا نفلت እግዚአብሔር مسجد كبرنا أملاكم لو بزح مسرتاتنا نري بزح حنصاتاتنا نري نخيل بزح حنصاتات كما رخك زخيل بزح حنصاتات كنري نخيلنا كريستوس الله ودي يقولون أب كريستوس يا تسريت هذا لا أب كريستوس يا مسرتها كريستوس يما بقسيا إذا كن كنستو عليه قبأنا እግዚአብሔር مسجد بزح مدياتات لنا بزح سبكات له بزح تمرت له بزح نجار له ما بقسي كاب كريستوس دي مسرته كريستوس دي سبكته كاب كريستوس دي تمرته كاب كريستوس دي إذا كنستو عليه قبأنا يا حواتي እግዚአብሔር مسجد نكريستوس زنت أبارق دي نكريستوس زت أمت دي نكريستوس زرق دي نكريستوس زت أب دي እግዚአብሔር يبارك أب إبراويان معرف شومن معرف تشعته أب 14 نحرقنا إبراويان معرف تشعته 14 زلها نرينا زعبا دم يسوس كريستوس يزنغرنا زعبير مسكن كبرنا أملاكون قبل علوالكم بابا كريستوس جنا نايت زمت سميس كريستوس جنا نايت زمت سناي نجر ليك أكهان خوينو مسمت بتبلوسن فوتسمن بيد زي تجبر مالت كابز فترة زي كنا دمكان بدم دبيلاتاتن مراخوتن زي كونس بدم رأسو نايزل على مدحان رخيبو حدق زي نافت مقدس آتوي سلازي دم دبيلاتاتن أراوحن حاموخشتن أرحن أبتم زرخوسو تنسيبو نمن سراي سغا زقدس كاب كونس دم كريستوس بنايزل على منفس جيرو رؤسو بزيت إيافنا أملاخ زغربا قدا نسخاتكم نهيو أملاخ كتغلغلو كندي أزيو نحلناكم كاموت قبري زيرن صهيدو بزعبير مسكن نسخاتكم نهيو أملاخ نتحياو زخونت بيت كريستيان نتحياو زخونت محبر أملاخ نتحياو زخونت أكال كريستوس نتحياو زخونت هزبي كتغلغلو سي نحلناكم كندي أزيو أبليسو انتاي زي قبرو زين صهون زي صريد بلنا كبرنا أملاكون بزي مخنيات زيو كابتي أب قدامي كيدان تجبر أبسا نمدحان زخون موت مسكونة اتمو صوعات نتا تسفاناي زل ألم رست ما أنت خروق بإيلو نسو ما أكلاي حدش كيدان زخانة زعبير مسكن سلازي يسوس كريستوس ما أكلاي حدش كيدان كوينو انت إيجرنا مسيلكم زعبير بارخ التعريقنا نحدش كيدان أقلقلتي كنكون دما مصحف قدس تايبلنا كألتي جبرنا نتحياو محبر أملاك نتحياو زخانة إجزابير بدومو قويتايس كريستوس بدومو زتريا محبر نع أخنا قلقل دما أو أخن هنس أو أخن تكل أو أخن وسق دما انتايز جبرنا قويتا هياوان أقلقلتي زجبرنا إجزابير مسكن كم تحقي أستات كل بدم يزتري بزي مفساس دمون يقريتا يولني بلنا إجزابير مسكن لو معلتي هيوتنا أبدم أتجنشل بدم تجنشل تحسيبا زنسهت زتقدست زتسريت اتقر زي بالله أبي فيسون قومي زبلنا إجزابير مسكن قويتايس كريستوس نما حبرو كم زفتقره نسالي كم سبعين سبيتن كم سم حدار جيرو انتا جيرو أقربوا له نما حبرو قويتا إجزابير مسكن قويتايس كريستوس كملسي حواتي كمسي إجزابير مسكن هو سدناي كعرفناي إجزابير مسكن نجرنا كله إجزابير مسكن كل نجر كرسعناي أبزقوا عزاز إنهالنا جن كبابينا بأملاخ تحلي إجزابير مسكن كل نجرنا سلامنا بقويتا تحلوي سلامنا بقويتا تحلوي حواتي لما علتي سلامكم بقويتا زي تحلو انتلو بقويتا حيلكم بكم إجزابير مسكن دك إسرائيل أبتا أبجبسي هو خلوا ريحكم ما مالكم إجزابير نفرقون زمت كلكم أنت هزبي كجلجلني لقق إلو قدفهم إلو كوصام كله ما فرقون لبترير مسحزم زغبرو تأمراتات تأمراتات يناونري كافتن تأمرات 4 جن أزين كوبتن برتعة النيرن أب كبابي دك إسرائيل زلوا جن منم نجر كم زي كونه لو ما أبز مدرز إنما لا لسالنا نده سرحنا قدينا ندا جبرنا نبرنا ندا جبرنا نأملاخ ندا جلجلنا نجارات ولا يسألمتو نجارات ولا زقوني جلابتو إجزابير مساناي حلوة أملاخ كل جزء مساناي مغنياتو نملك أملاخ ياوي نصعب أملاخ ياوي أما جد زت أنتنا أملاخ يكونن نسأل حليف زهبنا أملاخ يكونن
بسأل أخن رجع سؤال زرقاء أملاخ يكونن يسوع كريستوس حانس أن متشرشان أمسك أن تاجر وي أسوار جفيفو بقرتي أستحفير وي إذا سلت أنا زد ما نعين أخذكم توهبيو لو ما حيل تسأل ما تحزنني إخواتي زابير مسكن حيل أجرن أنت أحزناني قبل عليكم سلت أنا يقولون زابير مسكن قبل علينا سلت أنا يقولون قبل علي تهيا وزخونتنا زابير ما حبر بدم يسوع كريستوس تعدد نفسي سلت أنا يقولون عدلت أنا حين هبو أفدق خن كفتو لي قبلنا زابير يبارك أب إفسون معرف 4 كاب 4 كسب شوعة زلامو كنرئينا إفسون معرف 4 كاب 4 انتي بلنا قال እግዚአብሔር አው ከምቲ ብሓንቲ ተስፋ ጽዋዓኩም ድማ ሓደ ስጋን ሓደ መንፈስን እዩ ሓደ ጎይታ ሓንቲ እምነት ሓንቲ ጥምቀት እቲ ልዕሉ ኩሉን ብኩሉን ኣብ ኩሉን ዘሎ ሓደ ኣምላኽ ኣብ ኩሉን እሱ እዩ ግናኸ መስፈር ውህበት ክርስቶስ ንነፍስ ወከፍና ጸጋ ተዋሂቡ እዩ ስለዚ ከዓ ናብ ላዕሊ ምስ ደየበ ምርኮ ማረኸ ንሰቡን ውህበት ሃበ ይብል እግዚአብሔር መስገን ንነፍስ ወከፍ ሰብ እንታይ ተዋሂቡ እዩ ጸጋ ተዋሂቡ ነፍስ ወከፍ ሰብ እንታይ ተዓዲሉ ጸጋ ተዋሂቡ ጸጋ ንምንታይ ተዋሂብና ተይልና ድማ ክንዓየሉ ክንሰርሓሉ ከከምቲ ዝግባአና ገይሩ እግዚአብሔር ነነስ ወከፍና ጸጋ ሂቡ ኣፍታ ማሕበር መታ እንታይ ክንገብር መታን ክንውስኽ መታን ክንሃንጽ መታን ክንዘርእ መታን ክንዕቢ እግዚአብሔር መስገን ስለዚ ዘይተቀበለ ጸጋ ኣብ ማእኸልና የለን ጸጋ ኣምላኽ ዘይብሉ ውህበት ኣምላኽ ዘይብሉ ንኣምላኽ ዝዓየሉ ጸጋ ዘይብሉ ሰብ የለን እግዚአብሔር መስገን ጸጋ ዝተዓደልካ ህዝቢ ኢኻ እግዚአብሔር ይባርክ ጸጋ ዝተቀበልካ ውህበት ጸጋ ዝተቀበልካ ሰብ ኢኻ እግዚአብሔር መስገን በዚ ደስ ይበለና ክብርና ኣምላኽው አሜን ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካ ሓንቲ ማሕበር ይፈልጥ ታድፈልጣ ማሕበር ካ ታብዶሙ ዘጥረያ ማሕበር ያ እግዚአብሔር መስገን ዶሙ ዘፍሰሰላ ዶሙ ገይሩ ዝዓደጋ ማሕበር ድማ ይፈልጥ እግዚአብሔር መስገን ስለዚ ኣብ ኤፌሶን 5:25 እግዚአብሔር ይባርክ በዚ ኣገርና ክንወድኢና ሎም መዓልቲ ግን ክንጽልይና እግዚአብሔር መስገን ሎም መዓልቲ መውጻእ ክኸውን እግዚአብሔር መስገን موصع كخون ازي تاريخ يكوننا ننبو دلنا لو معلتي كافت زحزنا نجر كنوصينا كافت زأسرنا نجر كنوصينا بحيل كنبرتعينا بصقا كنوصينا እግዚአብሔር መስገን አግባራት كلهم كبتخو يوم لو معلت እግዚአብሔር መስገን እህታን ስቃይን ብخياتن ጻዕርን ዘምጻልና ዘበለ ኩሉ ከምቲ ደቂ እስራኤል ጽቅጠት በዚሕዎም ጻዕር በዚሕዎም ኢሎም ናብ አምላኽ እግዚአብሔር ሰምዖም ሎ معلت እህታና እግዚአብሔር ሰምዓሎ ሎ معلت አውያትና ሰምዓሎ ሎ معلت ጸሎትና ሰምዓሎ ሎ معلت زخدنا زبلة قنطط أي እግዚአብሔር መስገን ድሌት አለና ጽምዓት አለና ንአምላክ ከነገልግሎ ዝሐዘና ነገር ወን ጎይታ ከአልዮ እግዚአብሔር መስገን መንፈሳዊ ጽቅጠት ተኮነውን እግዚአብሔር ከልዕሎ ይኽብርና አምላክኩን ሃሌሉያ ኤፌሶን 4:4 ክሳብ 7 ዴለኩም ና 5 ሶሪ 5:25 بسم يسوع كريستوس كومبو كمتي كريستوس نمحبور زفقرا اتم سوت انستكم افقرو كريستوس بقالو غيرو بمحصاب ماي مساطريا منتك قدسا رسحات ويس عطار ويس قال نزز مسل زي بلا بزي من قدستن كبرتن محبر غيرو نقوم انت كقوما ايلو روس بجا هابي يبلنا እግዚአብሔር መስገን ወይታይስ ክርስቶስ እትናቱ ፍቅርሲ كم ناي سب عين سبيتن ويدما كم ناي حدار غيرو انت كغبر خلو كغلص خلو نري دمنتاي زند حريلنا حدار ابقد ما املاح اقداس سلازخونه ناي حدار قدسنا ويدما ناي حدار كبرت ازصبق اقداسكم زخونه ينغرنا እግዚአብሔር መስገን لو مسب حدار انتخونكم نمحبا نبيتكم اند حدا كبرت يبكم እግዚአብሔር መስገን ጎይታ ከአባኹም ይخبر ክብርና አምላኩን ስለዚህ ግድ ሓንተ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ይባረክ እና እስከ ስለሰብ ሓዳር ወን ክንጽልይና እግዚአብሔር መስገን ኣብዚ ዘለና ዘመን እቲ ሓዳርሲ ኣዝዩ ጸላእ ዝዋግኦ ዘሎ ጸላኢ ጽቃስ ዝገብረሉ ዘሎ ሓዳራት እዩ እና እንታይ ይብላሎ ጎይታ ልክዕ ከምቲ ንማሕበሩ ዝፈትዋን ዘፍቅራን
حداركم كأفكروا بعلت بيت كأفكري بعل بيت كأفكري فتوي إذا مالت انتهي بعين كريستوس جيتا كريستوسي مع الخندي أبت حدار عينتكم زلوا أبير مسكن كبرنا أملاكم سلازي بيتاس كريستوس دما تمليسو متصي كوس دناي ها أريب أولس انتهي لنا ناب كريستوس انتهي جيروكم الله خير يحسئكم الله خير أبير مسكن سلازي نفس فكفنا ناي كريستوس حسئاتينا سلازي كريستوس حدا مع التخامتيو اتمرعوينا دخنا يسوس كريستوس كا مسؤخ أكن نجسينا خمسي تسفلنا ذاتس واي دما نجرات الناس أو بزخدلو دنكت دك إسرائيل كايبل كوا حلف زيد اللي تا فرعون زتصوبلو معلت أيفلطواني منيرو تسفاي نيرون كوصيهم زابير بس حكومي بحقي كتكوديهم أفتا مدرك أتويهم يلوم دا تنبيمونهم نجيرهم منبر بخمي من قدهم دوصو أيفلطون نيرو دنكت كل مسئي نجرات مالتي مسباب دبها المسيو صعنت زبها المسيو أب كبابي صنما زبها المسيو بسرح كخبدون كلنا نري لكات ما قدسي نيرو لكان إذا أبير كنت أمتر كم تعسى بتعمز جرمني يونسي أب كبد عسى خوينسي أنت أجيرو مسيلكم إذا أملاكو حلو أخطعم أب كبد عسى خوينسي أب تحت بحرن أب كبد عسى نسلسة معلتي أملاخت أمراتي إذا أبير مسجد أو خوينا خان صلاة سميعوا خبرنا أملاكم أو خوينا نزيم إزاز سميعوا نقريته نسحقوا نما مناسب زابير سميع خا اكتفوا أخلو نجراتنا لو يتفقوا زابير مسجد زيت أنز حزم صلاة أز حزم كنا تهز حزم كبابينا زحزنا زبل اختفاء إلهم معلت زابير مسجد إذا ما بقصم زابير بحيل أملاك يزخوا خبرنا أملاكم نأمنينا فأنا أملاكنا نجراتي كتفوا يوم نوالسك زابير مسجد إجزابير سي نقويتا خنا قلقل اندادلنا نقويتا خنا صعوبة اندادلنا نقويتا بمر حيلنا نقوي دادلنا زحزنا نقر لهم يتفقوا زعنقفنا زبل لهم يكتفوا نقراتنا كلهم يتفقوا لما عالت إجزابير مسجد خبرنا أملاكم آمين تفقوا سلازي لك إسرائيل بتا ما قدتي أخا كوص خلو حانت نقر تقدن كندن نعاتهم كتناقفهم زخالتن أب زمانهم كل ما كرسعوها زيبلو كذكروا كل جزء زلهم كتزاربهم تايا انتا دمنا يتجنشل جيرو أب لداتهم دمنا يسوع كريستوس دمنا يتجنشل مسجبرو كأم سوتو زانا جرزئة زهوتكم ملو زمانكم ملو كيترسعوا يلو أب حدش كده استيل ويتيس كريستوس تايلنا كل جزء ما ذكرت يقول إذا سجايو أنكم بالعو إذا دميو أنكم ستيو إذا كل جزء ما ذكرت أقبروا كل جزء بزعبة يتزاربوا بزعبة مسكلة يتزاربوا بزعبة مدحانة يتزاربوا بزعبة تنعكم زقبر كلكم ذهبكم هو التزارب يلقى كل جزء زابير مسكت يسوع كريستوس ودع أملاخ ويتاي كما يزبله نايفقر أملاخ كما يزبله هي وزخنا أملاخ كما يزبله طعم أملاخنا نملك حواتي زابير يبارك هاليلويا مولو معلتي منفس ناي باساليل قبل عليكم يورد نحدش كده التغلغلو طبب نحدش كده التغلغلو له صقا نحدش كده التغلغلو له فلطتن طببن مستوعلن اغزابير يحبكم آمين بسم فريق ايل بسم صويعيو منفسي كمنفس أملاك قبل علي غير الله يقول زابير مسكت لما علت منفس زابير قبل عليهم يورد نايك زابير منفس أوشتهم زول يجلت بيسوع كريستوس آمين أمين زابير مسكت مسساني مدرنا مسسان خونيو هيوتنا مسسان خونيو كبابينا كنورسينا زابير كورسناي إزي بحيل بخلتنا يكونن بمنفسين برزبله بويتا إجزابير مسكن سلازيس كحبيرنا خنصلينا بزقال إجزابير مسكن لو معلتنا تي موصا إسكبلو لو معلتسي أنا زوجلي قال أملاك كوصا أنا يدمص أحواتي تاريخ سمعنا كنكيدا يكونن انتي دا اسكوصا أنا زمص أملاخي كحيلنا زوج كديبنا زمص أملاخي إجزابير مسكن كفت زلنا يكونتات كوصا أنا نأمرنا خفوز زمص أملاخي نحساباتنا خفوز زمص أملاخي نأكايدنا خطنع زمص أملاخي نا إجزابير مسيو لو إجزابير مسكن لومي أما أخلنا لو إجزابير يبارك أداوكم ألعلكم تصلي بز منفسزي